زرمبش۔ مرچی آدینگ 16 دسمبر سال 2022 انت۔ شما حالاں چہ ریڈیو زرمبش بلوچی ءَ گوش دارگ ءَ ات۔ من ءَ گوش ءَ پہ حالاں سرباز وفا۔ درستاں پیش سرحالاں دلگوش کن ات۔ کولواہ ءُ کلات ءَ ارشاں دژمنیں لشکر ءِ سئے کارمندانی کوش ءِ ذمہ واری بی ایل اے ءَ منتگ۔ کولواہ ءُ ہزدار ءَ پاکستان لشکر ءَ نودربرے ءَ ہوار پنچ مردم آوار جتگ۔ سیاہجی ءَ پنچ روچ انت کہ پاکستان لشکر ءِ جہلی ءُ برزی لشکر کشی برجاہ انت۔ دکی ءُ شال ءَ دو جتاہیں ویلاں دو مردم بیران بیتگ۔ سرجمیں حالاں چہ کہور بلوچ ءَ دلگوش کن ات۔ بلوچ آجوئی لشکر بی ایل اے ءِ جارکش جیئند ءَ ماں رسانکدر ءَ وتی شنگ کرتگیں درشانی ءَ گوشتگ کہ بی ایل اے ءِ سرمچاراں گوستگیں روچ ءَ کیچ ءِ ہند کولواہ ءُ کلات ءِ شہر ءَ دو جتاہیں ارشاں زورگریں پاکستانی لشکر نشانگ کرتگ۔ چہ ایشی ءَ دژمنیں لشکر ءِ سئے کارمند مرتگ ءُ کم ءَ چہ کم پنچ ٹپی بیتگ۔ آئی ءَ گوشتگ کہ بی ایل اے ءِ سرمچاراں اولی ارش گوستگیں روچ ءِ ادار 3 ءِ نزیک ءَ کولواہ ءِ کڈ ءِ ہوٹل ءَ کرتگ۔ اودا سرمچاراں گوں چیر کرتگیں شورہاں دژمنیں لشکر ءِ گاڑی نشانگ کرتگ۔ تراک ءِ آسر ءَ دژمنیں لشکر ءِ سئے کارمند جاہی مرتگ ءُ کم ءَ چہ کم سئے ٹپی بیتگ۔ گاڑی سرجم ءَ تباہ بیتگ۔ جارکش ءَ گوشتگ کہ دومی ارش سرمچاراں گوستگیں شپ ءَ کلات ءِ شہر ءَ زورگریں لشکر ءِ نندی جاہ ءِ پترگی دروازگ ءِ دیم ءَ پہازداریں کارمند گوں دستی بمب ءَ نشانگ کرتگ انت۔ ایشی ءِ آسر ءَ دو کارمند ٹپی بیتگ۔ جارکش جیئند ءَ وتی درشان ءِ گڈی ءَ گوشتگ کہ بلوچ آجوئی لشکر اے دوئیں ارشانی ذمہ واری ءَ منیت ءُ ہمے کول ءَ کنت دانکہ زورگریں لشکر ءِ سرجم ءَ درآہگ ءَ مئے کاروائی برجاہ بنت۔ کیچ ءِ ہند کولواہ ءِ نگور ءَ زورگریں پاکستانی لشکر ءَ چار مردم آوار جنگ ءَ پد بیگواہ کرتگ۔ احوالکار ءِ ردا زور بیگواہیں مردمانی پجار چہ حاجی کریم بخش ءِ باہوٹ، نورا ءِ باہوٹ، نذیر ءِ آسمی ءُ کماش سال محمد ءِ ناماں زانگ بیتگ انت۔ زور بیگواہیں سال محمد ءِ عمر کساس 70 سال بیت۔ پیسرا ہم سئے رندا پاکستانی لشکر ءَ آوار جتگ ءُ چہ بازیں لٹ ءُ شاپ کنگ ءَ پد یل داتگ۔ زور بیگواہیں سال محمد ءِ ہواری ءَ بیگواہیں کریم ءَ پاکستانی لشکر ہمک ہپتگ ءَ کولواہ کڈ ءِ ہوٹل ءِ بنجل ءَ پیشی گرگ ءَ لوٹائینگ ءَ بیتگ۔ بنشون ءِ ردا گوستگیں روچ ءَ کڈ ءِ ہوٹل ءَ پاکستانی لشکر ءِ سرا بیتگیں ارش ءَ پد پاکستانی لشکر ءَ نگور ءِ میتگ ءَ بیڑ برتگ ءُ میتگ ءِ درسیں مردم لٹ ءُ شاپ کنگ ءَ پد یل داتگ انت۔ ہمے گوشتگ کہ باندا مئے بنجل ءَ بیا ات۔ مرچی دوبر ہمے میتگ ءَ لشکر ءَ بیڑ برتگ ءُ میتگ ءِ درسیں مردم لٹ ءُ شاپ کرتگ انت۔ گسانی پرشت ءُ پروش کنگ ءِ ہواری ءَ جنین ءُ زہگ ہم زوراکی نشانگ کرتگ ءُ زاہ ءُ بد گوشتگ انت۔ روچ ءِ ادار 1 ءَ پاکستانی لشکر ءَ ہمے چاریں مردم آوار جتگ ءُ گوں وت برتگ انت کہ انگت بیگواہ انت۔ ہمے وڑا خضدار ءَ زورگریں پاکستانی لشکر ءَ خضدار ءِ بازار ءَ ریحان نامیں نودربرے آوار جنگ ءَ پد بیگواہ کرتگ۔ احوالکار ءِ ردا زور بیگواہیں ورنا ریحان ءِ محمد جان خضدار ءِ ہند کٹان ءِ جہمنند انت ءُ ہشتمی تبک ءِ نودربرے۔ پاکستانی لشکر ءَ مرچی شپ ءَ چہ خضدار ءِ چاندنی چارراہ ءَ لس مردمانی دیما لٹ ءُ شاپ کنگ ءَ پد آوار جتگ ءُ گوں وتی گاڑی ءَ سوار کرتگ ءُ گوں وت برتگ۔ بنشون ءِ ردا زور بیگواہیں نودربر ریحان بیگواہیں آصف ءُ رشید ءِ ناکوزتک انت۔ ریحان ءِ بیگواہی ءِ گپ زور بیگواہیں آصف ءُ رشید ءِ گہار سائرہ ءَ راست کرتگ ءُ ماں چاگردی رسانکدر ٹویٹر ءَ ٹویٹ کرتگ۔ گوادر ءُ کیچ ءِ میانی بند سیاجی ءَ پنچ روچ انت کہ پاکستانی لشکر ءِ برزی ءُ جہلی لشکر کشی یکشل ءَ برجاہ انت۔ احوالکار ءِ ردا زورگریں پاکستانی لشکر ءِ جنگی بالیگرد کوہانی سرا تر ءُ گرد کنگ کنگا انت۔ جنگی بالگرداں کوہانی سرا کماندار ایر کرتگ۔ پاکستانی لشکر ءَ کوہ انگر کرتگ ءُ چہ دوئیں نیمگاں کوہ ءِ تہا پترتگ۔ لشکر ءَ درسیں کور ءُ شیپانی دپا سنگر گپتگ ءُ نشتگ۔ بنشون ءِ ردا گوستگیں شپا کوہ ءِ تہا بمب ءُ تیرگواری ءِ توار اشکنگ بیتگ۔ انگت ءَ دگہ ہچ پیمیں تاوان ءِ ہال نیست۔ اے بابت ءَ مئے گیشیں جست ءُ پرس برجاہ انت۔ دکی ءِ چنگی مسیت ءِ نزیک ءَ حجام ءِ دکانے ءَ پجار نہ بیتگیں سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ بصیر محمد حسنی نامیں مردمے ٹپی بیتگ۔ پہ درمان کنگ ءَ نادراہ جاہ ءَ برگ بیتگ انت کہ آئی ءَ ٹپانی درد نہ سگتگ ءُ بیران بیتگ۔ بیران بیتگیں مردم ءِ جون پہ ہژدری چار ءُ ٹپاس کنگ ءَ پد کہول ءِ دستا دئیگ بیتگ۔ آئی ءِ کوش ءِ سوب انگت زانگ نہ بیتگ۔ ہمے وڑا شال سریاب دگ ءَ ٹرکے ءَ رکشہ ئے لپاشتگ ءُ رکشہ ءِ ڈرائیور عبدالقدیر مشوانی بیران بیتگ۔ بیران بیتگیں مردم ءِ جون ہژدری چار ءُ ٹپاس کنگ ءَ نادراہ جاہ ءَ برگ ءَ پد کہول ءِ دستا دئیگ بیتگ۔ مرچیگیں ہال چمدا سر بوتاں۔ پہ گیشتریں ہالاں مئے تندجاہ زرمبش.com ءَ بچار ات۔